ساݙا مشکل کشا ہے علی۔ جیندا ہووے اوہو ٻولے سبحان اللہ۔ ساݙا مشکل کشا ہے علی، دے در تے پئے بݨدے ولی۔ رمضان شریف دا مہینہ ہے، قبلہ عطاری صاحب، افطاری the time ہے۔ ترے ݙیہاڑیں توں اے بکھا ہے خاندان، ترے ݙیہاڑیں توں بکھا ہے خاندان۔ سائل آئے، دروازہ کھڑکائے سی، میں بکھا ہاں، میکوں روٹی تے ݙیو چا۔ افطاری the time ہے، ہر کہیں دے اڳوں ہک ہک روٹی پئی ہے۔ حضرت علی المرتضیٰ نے اپݨے حصے دی روٹی چا کے ݙتی ہے کہ فقیر کوں ݙیو چا۔ حضرت زہرا پاک وی چا ݙتی، ماء پیو کوں ݙیکھ کے حسن و حسین وی چا ݙتی۔ تے دائی فضہ جیڑھی ہے، او وی روٹی چیندی ہے، او وی روٹی چا کے نال اپݨی چیندی ہے۔ یعنی حضور اجازت ݙیو تے میں وی چائی ونڄاں اپݨی روٹی۔ لوک اے نہ آکھن علی دا گھراݨا سخی ہے، لوک اے آکھن کہ علی دے در دے منگتے وی سخی ہن۔ توجہ ہے؟ تریجھا ݙینہہ ہے اڄ، روٹی نہیں کھادی، لیکن ول وی افطاری دے ٹائم روٹی اڳوں، انہاں ول کھجور ونڈ کے روزہ افطار کر گھدا، روٹیاں ساریاں سائل کوں چا ݙتی ہن۔ اے ایں عظمت والے گھرانے دی عظمت ہے۔ کیڑھی؟ کہ جے تئیں سائل جے تئیں سائل کوئی در تے نہ آوے، او تئیں سوہݨا کھاݨا نہ کھاوے۔ رلے کھاݨا کھواوے علی، جیڑھے سائل دی قسمت رلی۔ یاسر بھائی، رلے کھاݨا کھواوے علی، جیڑھے سائل دی قسمت رلی۔ رلے کھاݨا کھواوے علی، جیڑھے سائل دی قسمت رلی۔ اور اساں جھیڑا نہیں لیندے جیڑھا نعرہ حیدری نہ مارے۔ توں نہ مار۔ اساں انہاں نال جھیڑا نہیں لیندے تے زبردستی نہیں مرویندے، کیونکہ علی دا نعرہ مارݨ ایمان دی نشانی ہے۔ زبردستی توں کہیں کنے مروا گھنے، بے ایمان کوں فائدہ تے کائنا ملسی، ملسی ایمان والے کوں فائدہ۔ عباس بھائی شعر ݙیکھسو، بڑا خوبصورت شعر ہے، لیکن ہر محفل دے وچ، نعیم بھائی، آپ نال پہلی ملاقات ہے، تونسہ شریف وچ آپ نے میکوں اپݨی قربت عطا فرمائی ہے۔ اعلان ہر محفل تے اساں کریندے ہیں، او اعلان کیڑھا ہوندے کہ جیکوں نعرہ او جیکوں نعرہ علی دا نہ بھاوے، ساݙی محفل دے وچ او نہ آوے۔ او جیکوں نعرہ علی دا نہ بھاوے، ساݙی محفل دے وچ او نہ آوے۔ جیڑھی چندرے ہے منہ تے ملی، ایندی سڑ سڑ کے عمراں ڳلی۔ جیڑھی چندرے ہے منہ کوں ملی، ایندی سڑ سڑ کے عمراں ڳلی۔